السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ امید چھ سری جگر مین اسن ٹھیک پٹ اصل پٹ دوستو یس ویڈیو اس مز کرو اس کشیر ہن ترن اپڈیٹن متعلق کتھ یم زن ترن وے اپڈیٹ چھ واریا شاکنگ اپڈیٹ تن برونٹ کر بہ کشیر ہن لکن گزارش برائے مہربانی اگر چینل پٹ نئی چھ چینل کرو سبسکرائب کیا کہ یس تہ ویڈیو اپلوڈ اس بہ کرن سا چھ تہ گڈے برونٹ کنا تہ یوا دوستو ڈسپلے پہ تھی فوٹو وچن برائے انسنت برائے مہربانی ہند کرزو خصوصی دعا دیو خدا کر میں جنت الفردوس عطا یہ گزرو رات شام برائے انسنت برائے مہربانی اس ویڈیو اس چن ہند کرزو خصوصی دعا دوستو دویم اپڈیٹ چھ ڈسپلے پہ فوٹو وچن یہ اک غریب لڑکہ یہ زن ہسپتالس اندر چھ واریہ زیادہ بڑ بیمار مز مبتلا اکاؤنٹ نمبر چھ میں ڈسکرپشن مز ہند دیتن برائے مہربانی برائے انسنت انس کرو خصوصی دعا تی بیو کریم اس واریہ زیادہ مدد کیازی یہ غریب فیملی ہند دوستو تریم اپڈیٹ ڈسپلے پہ تھی فوٹو وچن شوکت صوب یہ گزرو رات برائے انسنت برائے مہربانی اہد خاطر تہ کرزو خصوصی دعا دیو خدا کر میں جنت الفردوس عطا قبر کرس پرنور اہدین گرکین کر صبر جمیل عطا اس تہ یہ ویڈیو آس برائے انسنت برائے مہربانی یہ کرزو زیادہ زیادہ شیئر یتھ ویڈیوس مز فی الحال یوتھ دیتل اجازت السلام علیکم